آلے یار، مال بکھا ٻہوں ٻہوں گھدی ودیں، پالٹی آوݨ والی ہے۔ اچھا، ہووے صحیح تاں ختم۔ ݙے کے جیڑھا گھا ہے، او ختم تھی ڳیا۔ کمال ہے، تیکوں روز دا گھا گھن تے ݙینا مال واسطے۔ اچھا، ہݨ سودا بݨدا پئے، پالٹی آوݨ والی ہے۔ اچھا۔ جی ہاں، ݙو پالٹیاں لڳڑیاں۔ ٹھیک ہے۔ تے مال قربانی دا ویچݨا ہے۔ اچھا۔ جی ہاں۔ پر کیا صلاح ہے، ہݨ ٻکرے شکرے ول ویچوں؟ اچھا۔ چلو، ݙیہدے ہیں ول، پارٹی لڳدی پئی ہے، ول ݙینے ہیں۔ ہک مکھی چینا اے کھڑے تھیا۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، چلو۔ چلو، جیڑھے ویچݨے پوسن، جیڑھے گھنسن، ݙے ݙینے ہیں۔ ہاں۔ السلام علیکم سئیں، ملک صاحب۔ وعلیکم السلام جناب۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک۔ یار، میں سݨے تہاݙے کول کہیں دا قربانی دا مال ہے۔ جی ہاں، بالکل ہے۔ تے میں ہیں ٹائم بہاول پوروں آیا میں۔ جی ہاں۔ چھا موڑ میں ڳیا۔ جی ہاں۔ لوگرے میں ڳیا۔ جی ہاں۔ میکوں مال نہیں ملا۔ اچھا، اتھاؤں ݙس پئے، ملک لیاقت کول کیڑھا ہے؟ جی ہاں۔ مال واہ واہ کرݨیا۔ جی ہے سئیں، مال ہے، گھنو۔ حکم میں چار گھنے میں لینے کہ چنڳے چنڳے ہوون، سوہݨے ہوون، لیکن انہاں دی قیمت کیڑھا صحیح صحیح نہ کیڑھا ہے۔ جی ہاں۔ تاں اتھاں قیمت چلدی پئی ہے، قیمت ہے۔ تساں پسند کرو نا، پہلے پسند کرو، ایویں تہاکوں کیویں ݙساؤں؟ پسند کرو۔ اے ݙیکھو، او مکھی چینا ہک کھڑے تھیا، اے کھڑے تھیا، ݙیکھو۔ اے کھڑے۔ جی۔ ہک اے ہووے۔ جی ہاں۔ تے ݙوجھا اے ہووے۔ ٹھیک ہے، کیا ہے؟ تے یار، اے یار، چھوٹے چھوٹے یار، کیا؟ کمال کرنے، ٻاہر دا ملک دا مال ہے۔ اچھا۔ جی ہاں۔ میں آہنا غیر ملکی ہووے۔ تے غیر ملکی، اے جیڑھا ہکو ٻکرا ہے، ایہو، ایندا 5 لکھ روپیہ لڳ چکا ہے۔ اچھا، ہݨ اے حکم کر۔ تساں ترے مال ٻکرے گھنݨے ہن؟ ہاں، اے ہاں نی، اے تے گھنوں نہ، ٻئے مال کنے بعد گھنوں۔ ٹھیک ہے۔ ݙیو بیعانہ تے او ٻئی اصل اچ پالٹی ٻئی وی آوݨ والی ہے میݙے کنے۔ تو اینے میں پالٹی کائیں وی پچھی، اے کیوں کہ مال ہانے ہونے نہیں، ای میں آنے پہ نہ جانن پہ۔ جی ہاں۔ تو یار کو محنت کر کر۔ ٹھیک ہے۔ ترے ٻکرے دے پیسے ہن، 10 لکھ روپیہ ݙیو۔ قیمت صحیح صحیح منگو، میں سفر کرنے آیا کھڑا۔ او بھائی جان، قیمت صحیح صحیح منگدا کھڑا، تہاکوں پتہ ہے، اے منڈی ایں سال بڑی تیز ہے کراچی دے وچ۔ او نا منڈی تیز ہے نا، اے نہ کہنی تیز۔ اے ہی تیز ہن، ٻکرے مہانگے ہن اللہ دے بندے۔ اے گل کی کہنا او، اے والا نہیں۔ اے ہݨ کہنے، اے آ کیا ہو گئی؟ ہاں نا، اے جنگل دا علاقہ ہے، پورے زہر پاݨی ہن، اے مال میں گھندا کوئی نہیں۔ کمال۔ کوئی آکھ لو کہ میں کی مال ہے نا۔ بھائی پالٹی لڳݨ لے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، بھائی جیڑھے ویلے پالٹی آوے، تساں ݙکھائے ہی ملک نے میں زیادہ پیسے دے وچ ساں۔ ایک صرف تہاݙے قدر پیا کرے نے، جے پہلے تساں آندے رہندے وے، میرے کنے مال گھن ویندے وے۔ یعنی اے کوئی 7 لکھ ہے، اے میں زور لائے میں۔ اچھا۔ ہاں۔ سمجھ آوے نا۔ تے ملک صاحب ڳالھ نہیں بݨدی۔ سمجھ آوے نہ آوے، نہ ٻیا کرے نا، میکوں دیرہ غازی خان یاد نہ کرن۔ او یار، جلے تیکوں دیرے غازی خان چ مال ملدا ہا، ول توں اتھاں کیا کرݨ آ ڳیا؟ اے میں سݨے میں من نہ رہیا کر، او تیکوں کہے، اے ایہو پتے کہیں مال، اے قیمت میں نہ آواں نا، اے قدر ہونے۔ او اس طرح یار، کو مول کو۔ تیݙا لالا قدر کیتم، میری ڳالھ سݨو، ٻکرے کوں تاں ݙیکھ یار، ایویں مال میرا بڑا قیمتی مال ہے، اے اتھوں دا مال نہیں۔ اے یار ہے کہنا، قیمت صحیح صحیح ہونی ہے۔ اچھا، پیسے تے ہیں، پیسے مال ویچ مت، ایسے ہی۔ پیسے نہیں کہیں نہیں۔ اچھا۔ ہاں۔ یار، پہلے وی میکوں تساں ایویں آکھیا، میں تہاکوں مال ݙتا ہئی۔ اے سال تازہ کیا ہے؟ 600 مݨ وکارا کو پئی ہوئے، گھندا کوئی نہیں۔ پیسے پچھوں آئے میرا۔ اچھا۔ وار اوہن، وہینے ہیں، کوڑے پاݨی لوں، سک ویندن۔ کیا کروں میں؟ چلو، تساں جیڑھے خریدار کریندے وے، تساں گھنو، ٻئی پالٹی وی آوݨ والی ہے۔ او میں گھن جانا نا، پیسے نا بیان نہ کیا بݨسی۔ ہے نا، جی۔ جانا کہ میری پئی ہوئے۔ ہے نا، وار وہینا نے کھانا پاݨی، او میں سک ویندن۔ پیسے آنے کائنی، مال ویسے میں ویسا۔ چلو ٹھیک ہے۔ بس اے گھر بھائی ہے۔ جی ہاں۔ اے چھوٹا نہیں آ۔ میں ایہو۔ جی ہاں۔ ایہو ہے کہ ایویں ݙیویں۔ کہ او تین کھونڈا سائیں مال ہے، دیکھیں۔ ایہو میرا ہے چھوٹا جیہا ٻال ہے، 6 سال دا، خوش تھیسی۔ او گلو ہے، ایویں، ایہو ہے۔ چلو کوئی ڳالھ نہیں یار، میں تیکوں ایویں ݙتا۔ ہاں۔ تے پیسے قربانی توں بعد کتی ݙینہہ دے بعد ݙیسو؟ سیم ڳالھ ہے، بڑا ہی نیاز کوئی۔ چلو ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک ہے۔ ہاں، ہݨ ٹن ہو ڳیا نا؟ ٹن ہو ڳئی، پہلے وی تہاکوں میں مال ایویں ݙے ݙتا ہئی، ہݨ وی تہاݙے توں میکوں اعتماد ہے۔ ہاں، اے ہݨ تے ہے، یاد کو ہے، نہ پیسے اے نہ کیویں ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، خدا حافظ۔ خدا حافظ۔ ہاں پتر، ترائے مال ویچ ݙتے۔ اے ہک چھوٹا اوں ٻچے کیتے منگے، اے اونکوں ݙیوݨا ہے۔ اچھا۔ ہاں، ٻئی پالٹی آوݨ والی ہے۔ تے ولا ݙیہدے ہیں جو بھئی ول او چوکھا مال گھننے۔ ملک سئیں ٹھیک لایا وے بندہ، ٹھیک آکھے۔ جی ہاں۔ میں وی ہݨ سݨیا کراچی چوں پالٹی آندی پئی ہے۔ جی او تاں میرے نال رابطہ تھئے ہوندا۔ وگھا دی گھاہ تے جیڑھا نا سنڄ تھی ڳئی۔ پورا وگھا؟ جی ہاں، اے ݙو چار ہݨ وک ڳئے، ݙو چار او گھن ویسن۔ تے اے تاں میں ذلیل تھیا کھڑاں انہاں توں پچھوں۔ چلو، چلو، پالٹی آوݨ۔ اڄݨ کیا نہیں رڄاں۔ پالٹی آوݨ۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مال بھلا آندا پیا۔ ہاں، بھلا اور تے بھلا او پالٹی۔ ہاں جی، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ساکوں پہچاݨے ہیوے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ کیویں پہچاݨی کھڑے وے؟ پچھلے سال مال نہ گھن ڳئے وے ڈالا میں۔ یاد ہے ویسے تہاکوں، بھلیے کائنی وے۔ کمال کرے۔ بھراویں دی محبت ہوندی، بھلدے نہیں وے۔ یار، کہ مال شال ݙیو چنڳا۔ جی ہاں۔ تہاکوں پتہ ہی سر تے ہی کھڑی ہے۔ جی ہاں۔ وپار تھی بندے تھیوسے۔ جی ہاں۔ او کوئی روزی جند وچ بچے ساکوں وی۔ حکم کرو، مال سائے ہے، حکم مال کرو۔ اوئے گھنا، گھنا، گھنا وے تاں اڳاں ݙیکھوں۔ مال اے ݙیکھا آ ڳئے۔ اچھا۔ پتر اوڑاں گھنا مال۔ ایں کرو۔ جی ہاں۔ ہک اے رتا لیلا ودے وے، اے ہی ہو۔ نہ سئیں، اے ہک پالٹی پہلے لڳ چکی ہے، انہیں کوں ݙے چکے ہیں۔ اچھا، ݙے چکے وے؟ ہاں، تساں انہیں چ ٻنہیں چ چلو، اے ݙیکھو، اے ݙیکھو۔ ہاں، ݙیکھا، اے وی کئو ہے؟ جی ہاں، ہے۔ اچھا، ہک اے ݙیو چا۔ جی ہاں۔ ٻیا اے، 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 اے۔ ہاں، ٹھیک ہے، اے وی ہے پیا۔ ݙو تھی ڳئے؟ جی ہاں۔ تے ٻیا اے میرا پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیر، گوشت شوشت ہے صحیح پہلے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مال اللہ دے بندے، تو پتہ ماشاءاللہ، مال پالی پئے سئیں۔ پچھلے سال ساݙے کنے گھن ڳئے ہوئے، مال ساݙا بالکل وی آئی پی مال ہوندے ایویں۔ جے مال پلیا پئے، لیکن تہاݙے نوکر دی شکل کائنی ویسے پالݨ والی۔ کمال کرینے، اتنا محنت نال او مال اوندے کنوں جھلیندا نہیں اللہ دا بندہ۔ جی، جی، محنت تاں ساݙے تے چلو، حکم کرو۔ حکم تساں کرنے، چیز تہاݙی، اساں کیا حکم کروں؟ ہݨ اے میکوں ݙسو کتنا ٻکرے گھنݨے ہن؟ اساں اے ترائے گھنسوں جیڑھے ݙکھائے سے تہاکوں۔ پچھلے سال دا یار ڈالا گھن ڳئے ہاوے، ہݨ کیا حالی پوزیشن کائے نہیں۔ ٻئے علاقے جو گھدے سے نا، پوزیشن بݨ ویسی، حالی تاں ہݨ آئے سے نا، گھنسوں ݙیکھ بھال تے۔ میں تہاݙی وجہ کول فون کیتے وے، میں تہاݙی وجہ کول ٻئے کوں میں مال گھٹ ݙتے۔ میں کہ او لالا پرے چوں آندا پئے، جی۔ تے اڳے ڈالا مال دا گھن ڳئے، شاید میں کہ ہݨ زیادہ چلو، لڳے۔ ݙو چار ٻئے نال رلا ݙے، جیویں چنڳے چنڳے ودن، ݙو چار ٻئے نال رلا ݙے، 8، 10۔ ٹھیک ہے، او 10 لکھ روپے دی میں اوندے نال ڳالھ کیتی ہے، 7 لکھ تے طے تھئی ہے۔ ٹھیک ہے۔ کیا سݨے وے؟ جی ہاں۔ ہݨ تساں جو مال گھندے وے، 15 لکھ روپے دا مال ہے۔ تے کریسو ایویں جلدی لݙ ویسو، کیوں؟ ہاں۔ جو مال انہیں کوں وی میں آکھیم، تے او وی اپݨا لݙیسن، تے تساں اکٹھے ول لݙا ہے اپݨا۔ ملک صاحب، ایں پھر ایویں جلدی کرے، جے چوری دا مال جھلی کھڑے وے۔ تہاݙا اپݨا ہی تو کہیں کوں ݙیو بھاویں نہ ݙیو۔ چوری دا اللہ دے بندے نسے جھلی کھڑے، مال اچھا، اچھا۔ ویچݨا ہی ہوندے، ساݙے کنے پالٹیاں لڳدیاں کھڑیاں نے، اساں ویچݨا ہی ایویں ہوندے۔ کتی پیسے منگے ہوئے؟ 15 لکھ روپیہ۔ ایݙا ظلم کریندے پئے۔ کمال کریندے، ٻکرے دا تیکوں پتہ ہے۔ وعلیکم السلام۔ وݙا گوجرا ہے۔ او کم از کم 1000 روپے کلو ہے، کم از کم 15 روپے کلو تے ایہو گوشت چلدا پئے۔ او سئیں، ہر چیز سستی تھی ڳئی، ہݨ اتنا مہنگی کائنی جتنا تساں آہدے کھڑے وے۔ میکوں لڳدا چلو، ݙیکھو، ݙیوݨ والی ڳالھ کرو۔ تہاݙے منہ تے ݙاڑھی ہے، سر تے وال تھولن تہاݙے تے، گنجے تھی ڳئے، پتہ نہیں، اے کوڑ نہ ماریا کرو۔ کوڑ سئیں نہیں، اے گرمیاں آ ڳئن، گرمیاں تہاݙے سامݨے۔ ہاں، تے ول گرمیاں دی وجہ کول چیتا صحیح رکھو۔ چیتا ہی ٹھیک ہے۔ او منشی، مال اینکوں ݙے تے شاید متاں رات ٹکے، اینکوں ٹھڈا پاݨی پلاویں، ایندا دماغ جا تے کائنی۔ او یار، میرے کول تاں پہلے حکم پلاویں جا، شودا گرمی اچ ودے تھیا۔ اچھا۔ اچھا، ہݨ ݙیوݨ والی ڳالھ کرو، انہیں ڳالھیں کوں چھوڑو پرے، ڳالھیں تھیسن پیا رات اتھائیں سے۔ بس ٹھیک ہے، طے کرو، پروں مال در اور ایہو کرو سائیں۔ کتی سائیں، 15 آکھے وے؟ جی ہاں۔ 10 لکھ ڈن کرو سودا، اے 10 ٻکرے جو آکھے۔ اتنا تلے ڈھہے ویندے وے یار، میکوں تہاݙی عزت کرے نے، اݙوں ٻاہر دے ملک کراچی چوں تساں آئے کھڑے وے، کجھ خیال تے کرو۔ ایہا عزت ہے، ساکوں ہی پھر صحیح مال ݙیو تے ہی ریٹ نال ݙیو، ایہا ریٹ جائز ہی ہے۔ میری ڳالھ سݨو، 15 لکھ دے وچوں ترے گھٹ میں کریندا پیاں تہاݙے اے کوں، تے 12 تے طے کریندے پئے ہیں۔ ٹھیک ہے میاں، 12 تے سودا ڈن تھی ڳیا۔ ٹھیک، ٹھیک ہے۔ پیسے والا اکاؤنٹ بھیج ݙیسو۔ کیڑھا اکاؤنٹ ہے تہاݙا؟ کیڑھے نمبر تے؟ یار، او پچھلے سال والا، جیڑھے تے پچھلے سال بھیجے ہن وے۔ اچھا، اچھا، ٹھیک ہے ملک صاحب، اساں وینے۔ اے تے ول تہاکوں پتہ، میں اعتماد والا بندہ، جے ساݙے پیسے ہی ویسے وے کھڑے ہی۔ ٹھیک ہے سائیں۔ کݙاہیں اڳے ٹینشن تھی تہاکوں؟ او ٹینشن کائنی تھئی یار۔ ہاں، ایں طرح انشاءاللہ کائنا تھیسی۔ ٹھیک ہے۔ ہاں، اے مال کل لوڈ کریسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اے ول ٹینشن گھندے تاں کائنی تھیسی۔ اے ول فراڈ نہ کرائے۔ نہ، نہ، اڳے چوکھا فراڈ کیتے سے۔ اے تہاݙی ٻولی توں میکوں پتہ لڳدا پیا۔ نہ، اسی ساݙی ٻولی جو ایویں تھی ڳئی ہے۔ نہ، نہ، ایویں تھی نہیں ڳئی۔ ویسے ہی کوئی نظر آندے؟ جی۔ اے نقل ہی ہوئے۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اچھا۔ چلو، ٹھیک ہے، ملک، ماشاءاللہ۔ ٹھیک۔ کھڑ، کھڑ۔ ٹھیک ہتھ رکھی کھڑے وے، او کوئی میں رکھے وے، اے کوئی وے۔ ݙیو، ݙیو، اڳے تھیندی اللہ دا بندہ، 5 لکھ دا مال 12 لکھ اچ ݙتی کھڑا، ول ٻیا ایں کنے کیا ہووے؟ تیکوں کپڑے، جتی، ٹھاٹھ واٹھ تیݙی کر ݙیواں، توں کیوں ٹینشن گھندا پئیں؟ کمایا تاں کماند اچ کیتی کھڑے۔ ہاں۔ پریشان نہ تھی توں۔ ڈھکے نا۔ جی، جی۔ ویندے پئے، پاݨی شاݨی پلے نا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، تساں ڈھکو مال۔ مال ڈھکو، ٹھیک ہے۔ مال سارا خیال نال ڈھکائے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ڄلو ول۔ چلو ٹھیک ہے یار، میں وی ڄلاں ول۔ او مالک آسی محل والے، میکوں فون کر گھندو، میں ذرا ہک کم ویندا پیاں۔ ہاں۔